ስለ የውም አልቅያማ ስለ ምልክትዋ ስለ ምን ሁሉ ተናገረና አሁን ወደ ሌላ ሊያስገባን ነው አላህ ስብሃነ ወተዓላ። ከካፊሮቹ አንዱ እንደ አብነት እንደ ምሳሌ ይሰጣል። አሁን እንዲያውም ይህ አሁን ያነሳው አላህ ስብሃነ ወተዓላ ካፊሩ እንደ አቡ ጀህል እንደ አቡ ለሀብ አይደለም። ይህ ሱፐር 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 ካፍር ነው። ትሪፕል ኤክስ አራት ኤክስ የያዘ ካፍር ነው። ምክንያቱም ፊርዖን ያለው እስካሁን ድረስ ያለው ነገር የለም። አንድ ሰው እሱ ያለው ነገር አላለም አበድ። ሐታ ነምሩድ ብለዋል፣ ላኪን አላህ አልጠቀሰውም። ሌሎቹም ብለዋል፣ ፊርዖን ያለው ነገር ብለዋል። ላኪን በድብቅ ይሆን በሌላ ይሆን የፊርዖን ጉዳይ ግን ይፋ ነው ይሄ ነገር ያለው። በጣም ኩፍር ኩፍር፣ አዑዙ ቢላህ። ገና ህፃኖች እያልን በትምህርት ቤት አንድ መጽሐፍ ነበር፣ ፊርዖን ወቂለቲ አቅሊሂ የሚለው መጽሐፍ። የመጽሐፉ አርዕስት እንደዚህ ነው፣ ፊርዖን ወቂለቲ አቅሊሂ። ያኒ ፊርዖንና ያው ብልሽት የተበላሸው አእምሮው ወይም ጎዶሎ የሆነው አእምሮ የያዘው ፊርዖን ስለ እሱ ተብሎ አንድ መጽሐፍ ተጻፈ ማለት ነው። ፊርዖን ሀዛ ሱብሓነላህ አልዓዚም ምን አይነት ሰው እንደሆነ አላቅም። ግን ዋናው ነገሩ ምንድን ነው? ህዝቡ ሲያንጨበጭብልህ፣ ሸይጣን ሲገፋፋህ አንተ የማይባል ነገር ነው የምትለው። ብዙ ሰዎች አሉ፣ ብዙ ሰዎች ወላሂ። አንድ ቀን ስነግራችሁ ምንድን ነው ያልኩት፣ አንድ ሰው እኮ ነው ኸጢብ መስጅድ፣ በመስጊዱ ገባና ወንበር ላይ ወጥቶ ኹጥባ አደረገ። መስጊዱ 2000 የሚያህል ሰው ነበር፣ በውጭም በእንትኑም በእንትኑም በጣም ጥቅጥቅ ብሎ ሰው ነበርና ሚያለቅስ አለቀሰ፣ የሚደነቅ ተደነቀ። በቋንቋ ረገድ ነው፣ በንብብር ነው፣ በመልእክቱ ነው። ያኔ ሰው በሙሉ ሀ ብሎ ይሰማዋል። በጣም ጥሩ ተናጋሪ ነው። ከዛ በኋላ ኹጥባ አድርጎ ሲወርድ ህዝቡ በጣም ተደነቀና አንዱ ምን አለው? አላህ ይከፍር አምሳለክ አለው፣ እንዳንተ ያብዛልን አለው። ታውቃላችሁ ምን አለ? ለቀድ ሰአልተ ረበከ ሸጠጣ አለው። አንተ ሰውዬ ያንተ አላህ የማይችለው ነገር ጠየቅከ አለው። አዑዙ ቢላህ። እንደዚህ አይነት ኩፍር ሰምታችሁ ታውቃላችሁ? አላህ የማይችለው ነገር ጠየቅከው። ለቀድ ሰአልተ ረበከ ሸጠጣ። ሸጠጥ ማለት ከመስመር ውጭ የሆነ የማይቻል ነገር ጠየቅ። እንዴት ነው የማይቻል? እንደ እኔ እንዴት ይፈጥራል አለ። እኔ የመጀመሪያና የመጨረሻ ነኝ፣ እንደ እኔ ፈጥሮ እንደ እኔ የሚናገር አይፈጠርም አለ። አዑዙ ቢላህ፣ ኩፍር። ስለዚህ ምንድን ነው ሰው በጣም ስላደነቀው ማሻአላህ ንግግር፣ ማሻአላህ ሙሓደራ፣ ማሻአላህ ምናምን። ተመልከቱ ወንድሞች፣ ሁሉ ጊዜ እኔ ሙሓደራ ስጨርስ ሲሆን በውጭም በእንትኑም እባካችሁ አታመጉሱኝ። ሙገሳ ማለት የሸይጣን እንትን ነው። ወላሂ ወህዩ ምን ሸይጣን። ማመጎስ ማለት የሰው ልጅ ትንፋስ የያዘና ነፍስ የያዘ ኪብሪያ ይሰማዋል። ወንድማችሁ ኢብራሂም ስራጅ ሰው ነው እኮ። እንደዚህ በቃ ማሻአላህ እርስዎ ምናምን ስትሉ ያኒ ያቺ ነፍስ በጣም ከፍ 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 ትልና ሸይጣን ደግሞ በጎኑ አለ። ከዛ በኋላ ገደል ታስገባሃለች። ሊዳሊክ ሁሉ ጊዜ የምደግመው አለ፣ ሰይድና ዑመር ሙኸጣብ ትንሽ ብትር ነበረች። ሁሉ ጊዜ ከእጁ የማትለይ ብትር ነበረች። እና አንድ ጊዜ ሰይድና ዓብዱላህ ብን መስዑድ አምስት ሰዎች ሆነው ሲሄዱ፣ ወላሂ አለምንም እንትን እኮ ነው ዓብዱላህ ብን መስዑድ አውቁ አይደለም። በቃ እናንተ ስትራመዱ አሁን አምስት ሆናችሁ ስንሄድ ያኔ አለማወቅም ቢያወቅ ትንሽ ቀደም ትላለህ አይደለም። እና ዓብዱላህ ብን መስዑድ አንድ እርምጃ ቀደም ብሎ ሲሄድ እነዛ አራት ሰዎች በስተጀርባው ሲሄዱ ሰይድና ዑመር አየውና እየሮጠ ሄደና ራሱ መታው፣ በበትር አድርጎ ራሱ መታው። ያ አሚር ልሙእሚኒን ምን አጠፋው አለው። ሌሽ አንዲት ሴንቲሜትር ቢሆንም ከጓደኞችህ ቀደም ብለህ የምትሄደው ምንድን ነው? አለማቸው የበለጥክ ሰው ስለሆነ ነው? ላ ወላሂ እመታሃለሁ አለው። ላንተ ጥቅም ስል ነው እምመታህ አለው። ምክንያቱ ይህች ነፍስ ገራራ የሆነችው ነፍስ፣ አማረቱን ብሱ የሆነችው ነፍስ እድል አትስጣት አለ። ርገጣት፣ እንደገና ርገጣት፣ በቃ ወደ ታች እርገጣት እንጂ ታስቸግርሃለች አለው። ሰይድና ሰዓድ ብን አቡ ወቃስ ነፍሱ ትልቁ ጦርነት የቃድስያ ጦርነት 40 ሺህ ወታደሮች ይዞ 180 ሺህ ይዞ የመጣ
የጠላት የሮማ የፉሩስ ወታደሮች በሶስት ቀን 90 ሺ ሬሳ ያወደቀ ሰው ነው ሳዕድ ኢብኑ አቢ ወቃስ የነቢያችን እንትኑን አጎት ነው ሁለተኛ ከነዛ 10 በጀና የተበሸሩ ነው ስለዚህ የጦር መሪ ሆኖ 90 ሺ ፋርሳውያን ሙሽሪኪን ኩፋር በሜዳው ላይ የጣለ ትልቁ የጦር መሪ ነው እና በቃድስያ ጦርነት ድል ተጎናጽፎ ወደ መዲና መጣና ሰይድና ዑመር ቁጭ ብሎ ያለ አደስ ሰዓድ መጣ አሉ እዛ መجلس የነበሩ ከዛ ሁሉም በቃ ወደ በስተጀርባቸው ያዩ ሰዓድ መጣ አሉ ሰዓድ መጣና በቃ መجلسን ትንሽ አለፍ ብሎ ወደ ዑመር ይሄደ ተመልከቱ ወንድሞች ይሄ እንግዳ ነው ከሰፈር ነው የመጣው ከጦርነት ነው የመጣው ወንጀል የለውም በጀና የተበሸረ ሰው ነው ይሁሉ ረግጦ ዑመር በዛ በተራርጎ ራሱ መጣው እራለ ምን ነው አሚር المؤمنين فقال له يا سعد لا الله بله ولا تناغرالو سعد متى ستسمع ايش سونته من تسمحالو والله اونته يا امير المؤمنين تسمعني عليه يعني تنش كف عليك بقى ايش نو انغدي ይህችን ጠልቼ ነው የመጣሁ እንጂ ብሎ እንደገና እቅፍ አድርጎ ሳመው ማለት ነው። የሚወድህ ሰው ወንድሞች ያኒ የሚወድህ ሰው ሁሉ ጊዜ ያኒ ጥሩ ነው አንተ ነህ ጥሩ ነህ ምናምን አይልህም የሚወድህ ምክር ካለ ያቀርብልሃል ወይም ደግሞ ማሻአላህ አላህ ይጨምርህ ብሎ ዝም ይላል። በጣም መርዝ ማለት ሰው ማመጎስ ነው እነቴ ነው እኔ ፐርሰናሊ አልወደውም ወንድሞች ይህ አንድ ነው። ስለዚህ ይህ ነገር ፍርዖን ተቀበለው ማለት ነው። ሱብሃንአላህ አልዓዚም እና ይህች ሰውነት በደንብ እንጠብቃት ማለት ነው። ምንድነው የተገኘው? يقول سبحانه وتعالى هل اتاك حديث موسى ይህ በጥያቀ መልክ የማስጓጓት ጥያቀ ይባላል። ያዝዋት ይሄ ነገር የማስጓጓት ጥያቀ ተብሎ ይጠራል። هل اتاك حديث موسى የሙሳ ታሪክ አለ ወይ ተቃለ እንግዲህ የማታከውነ ልንገርህ ማለት ነው። هل اتاك حديث موسى هل اتاك حديث يعني هل اتاك حديث ابراهيم سيدنا ابراهيم ማለት ነው እና ሁሉ ጊዜ አላህ ሱብሃነ ወተዓላ በጥያቀ መልክ ሲያስቀምጥ አንተ በጉጉት አፍህና ጆሮህን አእምሮህን ከፍተህ እንድትሰማ ነው። هذا يسموه التشويق الى الخبر كذاك قلت من عليه إذ ناداه ربه بالوادي المقدس طوى الله personally من أينت بهولة تاتشوم أمالات سايقبا بجبريل أما كاينت سايهون بليلا ملائكة أما كاينت سايهون كأتا الله لوحده وموسى لوحده تقنانيو الله أن موسى تقنانيو كأتا يعني قرآنو ملو قرآن سلام موسى أمي أوراو يعني هو يسمى كليم الله كالله يتناقره فتلة فتلة يتناقره موسى بيتشانو إشي يه موسى طواب من بالو كتمانو طواب من بالو عند ترارانو إذ ناداه ربه الله تأراو بالوادي شلقو مالتنو بالوادي يشلقو يتقدس شلقو نو بالوادي المقدس سمو مندنو طوا انجدي هون قالاتوچون تنتن يالو اذ ناداه الله موسى انطرا تمام ربه يعني بالوادي باند شلقو نو بهولت ترارا يميغنيو بوتا نو المقدس يتبارك نو يبوتا الله يباركو نو تاقالاچو يهت نو بفلسطين بسوريا اكبابي اندزي نو نا زيت زيتون يمي بقلبت والتين وطور سنين يالو اندزي سلازي ازا تغنى طوا إبالال يبوتاو سم طوا إبالال موسى استسلى موسى تنش للناقر موسى هذا نبي الله ورسوله نبينا ورسولنا شي لكن يتلاكو لجميع الناس إلى يوم القيامة سايحون لبني إسرائيل بيتشانو يتلاكو. طيب قبل الرسالة رسولكم هونو بفيت سيدنا موسى عند تشجر أقات موت نبر
እና አላህ ከችግሩ አገላገለው ከዛ ረሱል ሆነ ማለት ነው ችግሩ ምን ነበር መሰላችሁ هذه قصها الله ችግሩ ራሱ አላህ አንድ ሳያስቀር በቁርአን አስቀመጣል በሱረት አልቀሰስ በሱረት النمل በሱረት الاعراف በሁሉ አላህ አስቀመጠው ምን አለ መሰላችሁ ችግሩ ልንገራችሁ የገጠመው دخل المدينه الله سبحانه وتعالى غورماسا كهونه بوحالا تنش ወደ ከተማ ወደ አንዲት ከተማ ገባ ሲገባ ጭር ብሎ ነበር መሬቱ ብዙ ሰው አልነበረም ጥቂት ሰዎች ብቻ እንቀሳቀሱ ነበር አሁን ደዚህ ሲገባ ሁለት ሰዎች ሲጣሉ አገኘ ጥምጥም በቃ ይማታሉ ማለት ነው ከዛ እነዚህ ሁለት ሰዎች አንዱ የራሱ ሰው ነው የሙሳ ተከታይ ወይም ደግሞ ገና ረሱል አልሆነም ግን የሙሳ ቀቢላ ነው በኒ እስራኤል ነው ሁለተኛው ከነዓኒ ነው የሌላ ቀቢላ የሌላ ህዝብ ሰው ነው አሁን ያ የሚጣሉ ያሉ ሁለቱም አንዱ የሙሳ ቀቢላ ስለሆነ ጮህ ብሎ ጠራው ሙሳ ሙሳ አገላግለኝ ባክ እየመታኝ ነው አለ ሰይድና ሙሳ በጣም በጣም ኃይል የነበራቸው እውነቴ ነው 10-15 የሚያነሱት ያ ጉድጓዱ ውሃ ያለው ጉድጓድ 15 ሰዎች የሚያነሱት ብቻውን በአንድ እጁ ነው ያነሳው በጣም ኃይለኛ ነበሩና ከዛ በኋላ መጣና ተወው አለው ሙሳ ነው የሚለው ተው አትምተው አለው ያ ደግሞ በቃ ሙሳን እያገላመጠ መታው ተወው አለው መታው ሙሳ በአንድ እጁ አነሳውና በላይ ወርውረው አወደቀው ሰውየው ሞተ ቀጠ ሞተ የአንድ ቦክስ የእንትኑ የሙሳ አንድ ቦክስና አንድ ጣል ሲያረገው ሰውየው ሞተ ወንድሞች ተመልከቱ ታሪክ የሰው ታሪክ አይደለም አላህ ልክ አሁን ቁርአኑ ላነብላችሁ ነኝ ቁርአኑ ያኒ እንደዚህ ቁጭ አደረገው በሱረት አልቀሰስ እሺ አሁን ሲሞት እንግዲህ ሙሳ ተደበቀ ሄደና ወደ ሌላ ቦታ ሲሄድ ተመልከቱ እንግዲህ ሁሉ ጊዜ ወልካፍ ሰው ያኒ ነገረኛ ሰው ሁሉ ጊዜ ነገረኛ ነው ሙሳ ከሶስት አራት ቀን ነው ከአንድ ሳምንት በኋላ በከተማው ሲዘዋወር እንደዚህ ያ ትናንትና ከሰውየው የተጣላ እንደገና ከሌላ ሰው ሲጣላ አገኘው ያ አንተኑ የቀቢላው ሰው ትናንትና እባክ ሙሳ ይህን የመታኝ ነው ብሎ ሰው አስገደለ አይደለም አሁን ደሞ ከሌላ ሰው ሲጣላ አየውና ከዛ ሙሳ መጣ እንደገና ምን አለው ያ ሙሳ ባክ ይሰውየው የመታኝ ነው አለ አሁን እንደዚህ ይያለ አንድ ሰው መጣ ከሩቅ እየሮጠ መጣና ሙሳ አለው አው እረ ሰዎቹ አሁን ትናንትና የገደልከው ሰው የነሱ የሱ ቀቢላ ተሰብስበው አንተን ለመግደል ያሰቡ ነው ቶሎ ብለህ ከዚህ ከተማ ወጣ አለው ከዛ ከተማ ወጥቶ ወደ መድየን የተባለችው አገር ወደዛ ሄደ እዛ ሹዓብ ይባለው ነብዩላህ ሹዓብ ይባለው ከሙሳ ቀጥሎ የመጣው ሹዓብ ይባለው ነብይ ሁለት ልጅ አገረዶች ነበሩት እዛ አንዷ ለሙሳ ዳረው ማለት ነው አሁን ሙሳ ሚስቱን ይዞ አላህ ላከውና ሲሄድ ይሄን ቅሳ ኢንሻአላህ በሱረት النازعات አለና እሱን አሁን ያልኳችሁ ቅሳ ተመልከቱ እኔ ቁርአኑን ላነብላችሁ يقول سبحانه وتعالى ودخل المدينة على حين غفلة من اهلها شر يا لو بوتا ما نبر ብዙ ሰው አልነበረም ማታ ሌሊት ወይም ሱብህ ነበር መሰለኝ ስለዚህ ودخل المدينه موسى معناته نو بذا كتما جبا على حين غفله من اهلها اهل هذا المدينه يزي كتما سوت يعني بزو النبرو بزو سوت تنيتو نبر فوجد فيها رجلين هلت سوت يقتتلان هلت سماتو اغنياچو معناته هذا من شيعته عندناو كسو بودن نو كموسى قبيلا نو وهذا من عدوه ولتنياو جن كطلاتوچو اندو نو فاستغاثه الذي من شيعته شي يا يموسى قبيلا هو نو اندو
استغاثه من مات نو استغاثه يا موسى يا موسى باك تو تو ينسوي ويازل يمتانيو إلى على الذي من عدوه فوكزه موسى فقضى عليه موسى تولونا انبسل عند جزي بوكس سمتاونا انسوتو دلا انسوتو سيوروورو قطا موته قضى عليه كذا وهلا لجو سيموت موسى بتقام تتصصته قال هذا من عمل الشيطان انه عدو مضل مبين كني قال لاچو يتكتاتلاچو قران نو بسوره القصص 15ኛው ايه نو ይህ ሸይጣን ነው በጣም ያሳሳተኝ እና ሸይጣን ነው ያሳሳተኝ ሰውን ገደልኩ ብሎ በጣም ተጸጸተ ከዛ ተጸጽቶ ምን አደረገ ተጸጽቶ እንግዲህ ብርድ ልብሱን ለብሶ አልተኛም قال ربي اني ظلمت نفسي فاغفر لي الله اكبر ሰው ነው የገደለው لكن ደሞ የተገደለው ሰው ከንቱ አይሄድም ነገ موسانا يسو يو أبرو الله زندي ينتنو يقوم عالو مكناتهم يسو دم أفسسه كنتوات تهدم لكن الله سبحانه وتعالى بعد الدنيا يالي موسى ونجلون غفر اللت انديت انديت غفر اللتال يتقدلو سو التزلمم دي التزلمم مكناتهم نجي الله زندي سيقربه لتهم لزالة تقدلو سو من داوني ستوال شهيد ادرغو يكبروا يهونال المهم غفر يعني غفر موسى ذنب غفر له ربي اني ظلمت نفسي فاغفر لي فغفر له خلاص غفر له اهون بوست جبتن لمن دنو ذنبون يغفر له انديت اندزي هونال انلم فغفر له انه هو الغفور الرحيم عليه كذا قلت من عليه قال ربي بما انعمت علي فلن اكون ظهيرا للمجرمين كهم بهالا يسطهن قوه يسطهن انتن ان شاء الله لمطفو نغر التقمبتم ان للمجرموش بتشا نو متقمو يلال فاصبح في المدينه خائفا انجدي كالله الله غفر لك كن بقي ادلمي يتجدلوا سو زمدوش زنبلو ايايوم موسان لمجدل تسبع السبونا موسان يمود عند سو نبر يروت امطانا لموسى نجروا يقول فاصبح في المدينه خائفا يترقب موسى كونو بفرحه قس بلو بقى يتدبق مهر جمره فاذا الذي استنصره بالامس تنانتنا باك موسى يسويو يمتانيو بلو ار بلو موسى لسو سيل سو يجدله اندغنا كليلا سو سيطلا اغنيو فاذا الذي استنصره بالامس يستصرخه ولي منو يسو يجدلني كون ار انت تنانتنا سو اندغدل ادركني اهون دومو اندزي اهون دومو غدللني تلاله اندي قال له موسى انك لغوي مش قوي لذي نو انغدي ابن جمالنا مسجد هوجلي القران اقرار يمياستمرواچو لذي نو لقوي كلك بتام هايلنيا نو معناته نو لغوي كلك جن بتام ونجلنيا شيطان نو يا شيطان سرا ميسرا نو انا منالو موسى منالو قال له موسى انك لغوي مبين انت سو متساست مطفو تنكولنيا نا ارغم سونه له فلما ان اراد ان يبطش بالذي هو عدو لهما اهون موسى ليستارقاچونا يا لنتلو لمتاو بلو سيهد يا سويو يا قنبر اهون كذا سو يتطالاو يا قنبر تنانتنا موسى سو اندجدله قال يا موسى اتريد ان تقتلني كما قتلت نفسا بالامس تنانتنا لذي سو ستل سو جدلك اهون دمو لس ستل انين لتجلني نو ان تريد الا ان تكون جبارا في الارض من اين تبتني انا انت سو ستجدل بيقن سو لتجلنو بلو اسفر الراويا سو
እውነቱ ነው። ያኔ ትናንትና ለዚህ ሰው ሲል ሰው ገደለ፣ አሁን ደግሞ ለዚህ ሰው ሲል ሰው ሊገድል ነው። ኢን ቱሪዱ ኢላ አን ተኩነ ጀባራን ፊል አርድ ወማ ቱሪዱ አን ተኩነ ሚን አልሙስሊሒን ወጃአ ረጁሉ ሚን አቅሳ አልመዲነቲ። አሁን እንደዚህ የተባባሉ ገና ሙሳ እጁን ሳይሰነዝር ሌላ ሙሳን የሚወድ ሰው እየሮጠ መጣና አንተ ሙሳ ቶሎ ብለህ ቶሎ ብለህ ከዚህ ከተማ ውጣ። ሰዎቹ ተሰባስበው በአንድ ነገር ውሳኔ ሰጥተዋል አንተን ለመግደል አለው። ወጃአ ሚን አቅሳ አልመዲነቲ የስዓ ነዓም የቁል ወጃአ ረጁሉን ሚን አቅሳ አልመዲነቲ ከሩቅ አገር ከሩቅ ቦታ መጣና እየሮጠ መጣና የስዓ ቃለ ያ ሙሳ ኢነ አልመለአ ያእተሚሩነ ቢክ ሰዎቹ ተሰብስበው አንድ ውሳኔ ወሰኑ። ሊያቅትሉከ ያኒ ሊገድሉህ። ፈኽሩጅ ኢኒ ለከ ሚነ ናስሒን እኔ ለአላህ ብየን መክረህ ከዚህ ከተማ ውጣ ሳትገደል አለው። ፈኸረጅ ሰይድና ሙሳ ወጣ። እንግዲህ ገና አሁን ረሱል አይደለም ሰይድና ሙሳ ተራ ሰው ነው። ነቢያችን ሳ ሰለም ከአርባ ዓመት በፊት አርባ ዓመት ከመሞላታቸው በፊት ተራ ሰው ነበሩ። ሙሐመድ ኢብን ዓብድላህ ይባሉ ነበር እና ግን የተቀደሱ ሰዎች ሰው ነበሩ። አሁን ደግሞ ሙሳ ገና ረሱል አልሆነም። ገና እድሜው የሀያ ዓመት እድሜ ነው ያለው። እሺ ፈኸረጀ ሚንሃ ኻኢፈን የተረቀቡ ቃለ ረቢ አሁን በፊት ምን አለ? አሁን ምን በፊት ቀፍርልኝ አለ። አሁን ግን ቀፍርልኝ አላለ፣ ምክንያቱም አልገደለም። ግን ፈራ። ሸሽቶ ለመውጣት ሲፈልግ እንደገና ደግሞ ወደ አላህ ተጠጋ። ወንጀል ሲያደርግ ወደ አላህ ተጠጋ፣ አሁን ደግሞ ወደ አላህ ተጠጋ። ምን አለ? ቃለ ረቢ ነጅኒ ሚን አልቀውም አዛሊሚን ከነዚህ ዛሊሞች የሆኑ ባክ ጌታዬ ነጻ አውጣኝ፣ የሸሸ ሁነኝ፣ በእኔ ከኔ ጋር ሁን፣ እጅህን ብርልኝ ባክ ምናምን አለ። ወጣ፣ በሰላም መዲን የሚባለው ከተማ ወጣ ሳይገደል። ثم ذهب موسى إلى مدين وتزوج ببنت شعيب النبي صلى الله عليه وسلم. شعيب بالو عندك النزاع هي أمست رسولوش بالقرآن يتتكسو هو شعيب. أوكي يسو لجاقرد أن هلت نبرو كنسو أندو مرتو دارو نبيو لنبيو دارو مالتنو ينبي لجيزو إزا أسر آمت تكمتك شعيب ከሚስቱ ጋር 10 አመት ተቀመጠ። ከዛ በኋላ እንግዲህ ወደ ትኑ ተመለሰ፣ ፍርዖን ያለበት ቦታ ወይም ደግሞ ወደ አገሩ ተመለሰ። ምክንያቱም አሁን 10 አመት ተረስተዋል ነገሩ። ተመለሰ። ሲመለስ ነው እንግዲህ አሁን በሱረት ናዚዓት የተገኘው። እሱ ሲመለስ ነው ወደ አገሩ ሲመለስ፣ ጨለማ ነበር፣ ብርድ ነበር፣ በረሃ ነው። በጣም ሚስቱ አለች ከሱ ጋር በብርድ በቃ በጣም ተቸገሩና አላህ ስብሐ ወተዓላ ሲፈልገው ምን አሳየው? አንድ እሳት የምትመስለው የተተኮሰት እሳት በማዶ አየና ለሚስቱ ምን አላት? በይ አሁን እሳት እያየሁ ነው፣ እንግዲህ ሄጄ ከዛ እሳት የምንሞቅበት እንትን አመጣለሁ። እሳት አመጣና እንጨት ስብስብ አድርገን አቃጥለን እንግዲህ እንሞቃለን። ተሰወሩ ወንድሞች። ሙሳ እና ሚስቱ ብቻ ነው ያሉ። አገሩ በረሃ ነው፣ ጫካ ነው። ስንት ጅብ አለ፣ ስንት አንበሳ አለ፣ ስንት ነብር አለ። ላኪን ብቻውን ከሚስቱ ጋር በበረሃ ሌትና ቀን የተጓዘ ወደ ግብጽ አገር እየሄደ ነው፣ አገሩ ማለት ነው። እሺ በመንገድ የተከሰተው ክስተት እንግዲህ አላህ በቁርአን አስቀምጦ ነገረን። ኢድናዳሁ ረብሁ ቢልዋዲ ልሙቀደስ ጡዋ። አላህ ስብሓነ ወተዓላ ሙሳ ሚስቱን ይዞ በመንገድ እየሄደ ጠራው። አላሁ አክበር። ያ አኺ ክስተቱን እየተመለከታችሁ ነው ወንድሞች? ተመልከት። አቡ አኒስ፣ የአቡ አኒስ የሐቢቢ፣ አንተ ሚስትህ ይዘህ እየሄድክ አላህ ስብሓነ ወተዓላ አንተ አቡ አኒስ ናስ ትፈልጋለሁ ሲለ አትወድቅም? ፌንት አትሆንም? ትሆናለህ እንጂ። ሱብሓነላህ አልዓዚም። አንተ ሙሳ ናስ ትፈልግሃለሁ አለው። ኢዝ ናዳሁ ረብሁ ቢልዋዲ ልሙቀደስ ጡዋ።
في طريق حصل ما أخبرنا الله سبحانه وتعالى في عدة آيات. يا موسى تاريك كامتة أبزانيا ويا موسى قصة سليمان قدو ينقرال موسى كمدين أقبتو أسرع متكامتو كمدين ودي أقرو سيملس يتكستنو. ماذا حصل؟ حصل كان وقت الشتاء مجمرا برد ينبربت كزين ينبرو وكان ظلمة بتأمش ألمانه ينبرو. طيب أهون عند إسات يتكات على نقر بمادو سلاية برد يمتاو سو من يفلقال واندموج هيتين يفلقال بإسات يتكات على نايوموك أو سو من يفلقال برد يفلقال يسو لجكو بتأمكونو يقرمال الله برد كهونة موقت نفلقال موق موق كالن برد نفلقال سبحان الله نا اندزي برد إسات يفلقال. طيب أهون مستو عند بوتا اسقمطو بيتنش الزاب درشي عند بتاشنتن اسات امطالهنا اقطاطلن نموقالن علات. ايه نجر الله سبحانه وتعالى بالقران قد ادرجو قال سبحانه وتعالى فلما اتاها ودز اسات لما امطات بلو سيهد ازا سيدرس نوديا يا موسى. الله اكبر يا الله دمسكونو انديت نو اناقم انديت نو بتلو موسى راسو موسى اهقوم. المهم يا الله انت اري سما انديت سما الكيفيه مجهول انجلي صوفياوچ انجلي اهون الله كو سو ادرغو سو كو ادرغوت دمصو سما تناغره اندا بلوال اندايلو قرانو اندال لنو مناسقمتو. فلما اتاها موسى ودزاچ اسات سيهد نوديا مشنادا نوديا تطرا يا موسى قلب قال انجدي يا موسى مالته هون انزي صوفياوچ ميلوت مندنو ليلا ترغوم نو ميسطوت لا يا موسى يميبال دمص على وطام طيب مندنو يوطاو يا موسى يميلو كن انديت نو دمصو لا الله يميهون دمصنو لا الله لكبرته يميهون انيا نا قوم انديت اندهوني حتى موسى انديت نسمع يا قوم تطيقوكو موسى بجروحنا يسمعو لا علي بامروحنا يسمعو لا علي بمن دنو سماه بقالي سبحان الله العظيم. فلما اتاها نودي يا موسى اني تملكت يتناغروا الله مهونو انديت تاقاله من نغرنيا لوندموج يتناغروا بملائكه امكاينت ادلم ملائكه ادلم يتناغروا يطراو ملائكه ادلم الله راسه نو انديت ناقالن استصفودن انديت تاقاله إني ما شاء الله أم سيام إني ما رتنو أهون إني إيا لا الله سبحانه وتعالى لا السؤال لم يتناقروا إيه ما أنه يتناقروا دي القرآن عربي مبين قرآن كو فصيح هونو قلس هونو يتتأرق أنك أكونو قرآن بتتأرق عربيانو من ناقروا يالو. فلما آتاها نودي يا موسى نعم إني بل إني بتشاد اللم السم هونن هلت قزينو يدقمو إني أنا ربك. يا جماعة أهون النزي يعني من البلاج صوفيا يالكو أسجر كواتشو النسونا شو يتوحيدنك أرسا يهونو أن أهون ينقر من دنو من نسيت أتال الله نبيات صلى الله عليه وسلم بحديث صحيح هل طوات كفجر بهالا ويم كفجر بفيت الله ود السماء يوردال سيلو لا يورد مالو الله بعرش الله سيبال لا بعرش يلم يلالو الله سبحانه وتعالى بالسماء يلي لا بالسماء يلي يلم يلالو الله هلت اجي الله لا اجي الله يلالو من النبل انجدي بل يداه مبسوطتان الى الله هلت اجو بتام تشري هون اجنا يلو الله سبحانه وتعالى يلال إنيا إجن دالو بالقرآن تنقروال لكن من أينت إجنو إنديت نو أنهاكم سلزي كقرآن أدب ما رقنو إجال لن يالي أو إجال له جيتاي لكن إنديت نو منم يمنقو نقري اللم تككلن يو يا أهل السنة والجماعة توحيد كفلك قرآن إندالو أسدو. فلما آتاها نودي يا موسى إني أنا ربك تملكتو فاخلعن عليك أهون
ከኔ ጋር ስለምትገናኝ ይሄ ደግሞ ሙቀደስ የሆነው ቦታ ስለሆነ ሁለት ጫማህን አውጣ አለው። ሱብሃንአላህ አልዓዚም። እኒ አና ረቡክ ፈኽለዕነ ዐለይክ እነከ ቢልዋዲ አልሙቀደስ ጥዋ። ጥዋ በሚባለው ከተማ፣ ጥዋ በሚባለው ሸለቆ አላህ የባረከው የቀደሰው የተባረከው ቦታ ነው ያለሁና ጫማህን አውጣ አለው። እንዙር አልመንዘር አልዓጂብ። ከኔ ጋር በደንብ ተመልከቱ። በይነ አላህ ወበይነ ሙሳ፣ አላህ እና ሙሳ ብቻ ናቸው ያለው አሁን እዛ። ወካነ ልወቅቱ ለይለን፣ ጊዜው ሌሊት ነው የነበረው። እሺ። ወካነ ሙሳ መዓ ዘውጀትህ ፊ ሃዚህ ዙልመ ወካነ ልጀው ባሪደን። አሁን ሁኔታው እየገለጽኩ ነኝ። ጊዜው በጣም ከረምት ነው፣ ብርድ ነው፣ ጨለማ ነው። እሺ። ሁለተኛ ማንም ሰው የለም አጠገቡ። አላህ ጠራው። ጠይብ ፈቃለ ሙሳ ሊዘውጀትህ እቅዑዲ ሁና፣ እዚህ ላይ ትንሽ ቆይና እሳት ላምጣልሽ ሲል ለካ እዛ እሳት አጠገብ ሲቀርብ ነገሩ እሳት አይደለም፣ ብርሃን ነው። የምን ብርሃን? አላህ ሊያነጋግረው ሲፈልግ አንድ ብርሃን እንትን አመጣና ብርሃን ሲበራ እንግዲህ እንዲሄድ ሰበብ ሆነለት ማለት ነው። ሁና አና አራ ሚን በዒድ ናር አላት። ያኒ እሳት እያየ ሆነው ከሩቅ እና ላምጣልሽ። ሰአቲኪ ሚንሃ ሊነሕሚየ አጅሳመና ሊኑሰኽነ አጅሳመና ወነስተዲኡ ቢሃ። መጀመሪያ እሳቱ ለሁለት ይጠቅመናል፣ እንደ ብርሃን ያበራልናል፣ እንደገና እንሞቃለን። ፈለማ ዘሀብ ኢለ ናር ናዳሁ ረብሁ قال سبحانه وتعالى فلما قضى موسى الأجل كشعيب نبر انتنو كشعيب ادلم عشر عام يتكمتو اغبطو كشعيب عشر عام يتكمتنا كونتراتاتشو كونترات نبراتشو ل 10 عام اندي سرا موسى لشعيب اندي سرالت سرا كونتراتو سيقرس قنو سيقرس تلايايو ميستوني زهده الله سبحانه وتعالى يهن اهون يالكوت نغر بالقران اسكمتو فلما قضى موسى الأجل وسار بأهله مستنزو ولمن قد سهد آنس من جانب الطور نارا بزا بطور بتراراو طور ويمشلقو سر عند إسات أي مالتنو قال لأهله لمستو منالات امكثوا الزيكو ينالات امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار. لا لهيدنا برهانو إساتنو قاتلونو من دهنا مجمرة أقال لهنا خبر أمت الله لتنيا دمو كذا تنش قرأت تاريخي عند إسات أمت الله ياو يالكو تاريخ كونو أهم بقرآن يانبب كونو أو جذوة من نار لعلكم تصطلون. تصطلون يعني إن شاء الله برهان انتنو سات كامتان يا موقونال تصطلوا مالت إن شاء الله تنش ورم يسمانال عليه. فلما آتاها إذا انتنو سات لا يعلو سيهد نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة. تملكتو بوتاو مبارك نو زيتون منامن يمي بقلب جرين بوتانو يتوكنو شام اندزينو في البقعة المباركة من الشجر من الشجرة أن يا موسى ألو الله سبحانه وتعالى إني أنا الله رب العالمين أنا سماين نامري تفترق جيتاني اندزي تناقرو بقلت اندزي تناقرو موسى يا الله نقر سما نعم سما الله اسمه سانا النقاقري نعم بدون واسطة بمهكلا شو جبريل يلم من يلم أسترقام يلم لا يلم إيه عند تلك إمنتاتش كفلنو ما من اللبن قرآن يتناقرونو. فقوله هل أتاك حديث موسى أهون قدي ودى ناذعات الملس يقول هل أتاك حديث موسى يا موسى خبر أهون قدي أهون الله ينقرنو ይህን ታሪክ ታቃለሁ ያ ሙሐመድ ያ ኡመት ሙሐመድ አናቅም። እንግዲህ ልንገራችሁ ሀል አታከ ሐዲሱ ሙሳ ነዓም
إذ ناداه ربه، أي الله سبحانه وتعالى تأرّوا كلمة نادى بالوادي المقدس طوى، وهو اسم الوادي على الصحيح كما تقدم في سورة طه. فقال له أهون قريت قرانيو الله تأرّوا موسى هيدي أهم النقاقر جمّروا الله أن موسى من لو اذهب إلى فرعون إنه طغى ينوم الأكتون قدي أنت موسى ودا فرعون هيد فرعون تكبره تأبيتا بزا هزبون يجأفت جأفنو هزبون انتني ياد الرقنو يعني بارياو هلو سو بارياد الرقو تقال لا شبت أمت فوقنا نبرو فرعون عند شي ولت شي سوچ بسنسلت ياسرات شونا الزالك كند كبت ياساد درات شوزا تواس تاسرون دالو ودا الرشابة بوتاي وستات شونا ወታት ደረቹ ተከበው ሲሰሩ ይውላሉ። እስከ ማታ ለሊት ሲሰሩ ይውልና እንደገና በሰንሰለት ታስረው ወደ ጓራ ወደ እንትን ይመለሳሉ። እዛ ልክ ከከብቶች ጋር እዛ ያድራሉ ማለት ነው። እንደዚህ ነበር ጠጋ ጠጋ يعني ተከበር ማለት ነው። اذهب الى فرعون الى فرعون انه طغى فقل موسى لموسى ነው እንግዲህ موسى ወደ فرعون ሄድ። طيب موسى ማን ነው فرعون مانو موسى بسجود سبحان ربي الأعلى سليمي ولنو الزادمو أنا ربكم الأعلى يلونو بات أما يقنان يوم هلتم أم بسانات إنشل بيتقالو نقارن يستيوان دموش أم بسانات إنشل بيتقالو إنشل منتهونا لك عندي تقول رشانو ميارقات هذا اللهم دي اندازي هذا اللهم انكوان أم بسا انكوان تنشل يعني بري بري لام تلك ولام بهد أم بس سهولة تقرشان ميارقات متر أرقو بلت نو ميارقات هذا اللهم دي أهون لما موسى الله عندنا وميلونه يا دمو لك يسوان صار إني الله ننيميلنه انديت دفرو موسى هدال اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى يقول لك شو استماريو الله نو تماريو موسى نو الزهلاي هيدنا ودا فرعون أنت مجنون أنت كافر أنت من أتبلو كأسبله هل لك يعني تفقد لني الله يا فرعون إلى أن تزكى أنت من مياس أدا تروس وميادرقه كالله قال مياس تارك أنا قال لنقره وأهديك إلى ربك فتخشى ودا الله من قال لوسدهنا الله نندتفرى ورسون لتهون اللهم بتقام انديك قدسهنا بتقام دي باركه تفلق الله بلو كذا بهلا الله سبحانه وتعالى دمو تلك هلت مساريا ستو ود فرعون ستهد هلت تلك مساريا ستو مندنو سو يمطال بترونا اجنو فاراه الايه الكبرى اهون الله ستو تلك تامروش يزو ود فرعون هيدي لكن كذب وعصى فرعون يون هلو تأمر ياي موسى لمجدل مكره اندقنا بزوج اجعتا بزا سحروج سبسبه علام نم بلو اشافرن يالي فحشر فنادى فقال انا ربكم الاعلى الله سبحانه وتعالى منا لملسو فأخذه الله نكال الآخرة والأولى الله سبحانه وتعالى اسكيوم القيامة سلا فرعون سوچون اندمي ناقر وعد الرقي فرعون مليون عند مليون والتادروش يزومتو ببهر السنة والتادروش بمولو ببهر ستمو اسكيوم درس سلا فرعون ناقرال انيه اللاجن اسكيوم القيامة سلا فرعون تاريك ناقرال فأخذه الله نكال نكال يعني تلك قطات يا الدنيا مي اخيرا قطات نو يسطو يا الدنيا ايتنال يا اخيرا كذا يبقى سيطبقه نو ان في ذلك لعبره لمن يخشى الله فريه ولو سو يا فرعون نجر كله بتام تلك تمرت نو يسطو يلال قال ابن عباس ومجاهد وهذه الكلمه انا ربكم الاعلى يا لات متى نو تقال لك شو ما تشينو
أنا ربكم العليا. لو يقول ابن عباس مجمر يا أنا ربكم العلا ألالم سوچون يفتنه من عليه هزبون سبسبو ما علمت لكم من إله غيري عندني كان الله تاغنيوم ليلا الله كان يلم إني ليلا الله اللبي علىكم إني إله تشكو ألني ليلا يلم يلسلس اندزي علىتشو مالتنو أهون أنجبج أولت في سورة القصص 38 آية ما علمت لكم من إله غيري علىتشو بعد 40 سنة أنت أبتش أولا تنقلي أنت رباتشنة أنت إلهاتشنة منامن بك أفرع الله للم أهون لسي سيم يادرقو تندزينو إنا أنتنا سيلوت لأنهم لما قال ما علمت لكم من إله غيري صفقوا له وكبر رأسه رأسه لفندات نشكره كرة تكبر تمتت أنقلي أنتنا سيلوت ثم أعلنها كفرا بمجرشة بعد 40 سنة بقلت ستناقري من دنو أنا ربكم الأعلى علي أواج من قستاوي أواج تبلول هلوم كتماوج ترمباية تمتانو توت نعم شرعون أنا ربكم الأعلى علي السنو رباتشن السنو إلهاتشن ومبس بلاتشو لسوس قدولت تبلو يا أهم بزيء بعلم من دم يجنيهن ترمبا يتمتع يا من قست أواج تدرجة أنا ربكم الأعلى بلو بيفا نجروا وتأمرتنا لكن سبحان الله الله سبحانه وتعالى منا لثاق الله شو إنا أواجنا من السماو يلبون الله نجرن الله يلبون نجرن كذاب نوالي سبحان الله العظيم الله منا لي فرعون كو إنين ربي يميلو والله فرعون بلبو رب مهونون آيامنم لدقمونا قروان دموش فرعون أنا إني ربنا نسيل رب مهونون آيامنم مالت وشت مهونون يهكال طيب لمن دنون دزيها لي لا بملاسونو إني ربنا نيالي سوچون دي قزو تنجي بحقيقة وبلبوغن الله اندال هنا يقال اهونس قباتش واندموج بحقيقة الله اندال هنا يقال انديت الله سبحانه وتعالى في سورة النمل اسرع راتن يو آياء بسورة النمل منال الله سبحانه وتعالى سلا فرعون بحريات سنقر وجحدوا بها يا الله منور كالدوالي واستيقنتها أنفسهم بلبوا بسونة بوستوغن الله ندال هون ياكال سما إنا مريت فتروا قيتا أند مهونون ليلا مهونون ياكال بملاسوغن جحد يعني كفر انبيالي وجحدوا بها يعني فرعون مالتنا واستيقنتها أنفسهم بوستلبوغن أند مهونون الله فتاري ياكال لا طيب لمن دنو أنا ربكم على يالو ظلما وعلوا كبرياء ان غطرسا سليازو كل سود مسلان چبچبلت انتنا سلالوت انغدي انيني الله عليه تقبلوت سوچو تقبلوت الله من عليه فانظر كيف كان عاقبه المفسدين انذي عينت فساد يا درجه كفياونا وان انتو قطاتو من دهونه تاقلاچو يوت انغدي ببحر مليون تكتاي يزو بحر وسط اسطمه الله سبحانه وتعالى انغري اهون عند تلك نجر لنمار نو كنزي الله سبحانه وتعالى هلت ايه تناغري بالقران تملكتو عنده سوره النازعات اهون يا النو نو مندنو فقل هل لك الى ان تزكى هيدنا الله سبحانه وتعالى يا موسى هيدنا أسفر الرو متاو طرنت كفت على لوم لا فقل هل إيها النقاقر واندموش يتهتنا النقاقر نو لم سألع أني متأنا أبو أنيس نعم يا حبيبي الله خليك إني عند يميت أكمه نقر نبر أتسمعني استسمعني لازار تشن نفسي سمعني إشي أبو أنيس يسمعني لا أنت نو من نقره أبو أنيس لو
እንግዲህ እስቲ እኔ ትንሽ ምክር አለኝና የኔ ምክር ብትሰማ ምን አለበት? والله እኔ ስጦታ ይዘልህ ነው መጣሁ እላለሁ አይደለም? አቡ አኒስ እንግዲህ አምሮ ስላለው ምን ይላል? እስቲ እስትበል እስቲ والله ያንተ ምክር መቼ አልፈልግም እላለሁ፣ ሁሉ ጊዜ ነው መቀበለው፣ እስቲ ምከረኝ ይላል። እንደ ፍርዖን ከሆነ ግን ላ እና አነጋገር ተመልከት ያ አላህ فقل هل لك الى ان تزكى واهديك لمراح مالت كونو واهديك الى ربك فتخشى تككلنيا ود الله ما يدرس نجر لمراح اتقبلني بلو اندزي بلا تناغر عليه الله نو انغدي موسى يا انت يا استمرنو ولكن بليلا قران بليلا ايا بسوره القصص من الى الله سبحانه وتعالى اذهبا شوف كسوغا انتونو نبر هارون نعم سنة هارون مستو نبرو للوچم لينورو يشلالو اذهبا انتنا واندمه هارون الى فرعون ود فرعون هيدو انه طغى بتعم سلا تكبره فقولا له ازيلا انو انقدي بتعم طرق عليه اللو فقولا له تملكتو هلت رسولنا چو موسى النهارون ودما انو مهدو انا اني الله ننيالي جبار بطاش فلاج قراج هونو سو هسانو چون يمقدلي نبرو هزبون يمي فجأ فجأ نبرو هدو فقولا له قولا لينا لسلاس ساك على تدرقاتشو انقا قروت لعله يتذكر او يخشى لعل الله ممكن تروك على ترقاتشو بتهتنا لسلسي على ارقاتشو دعوة ستادر قلت ممكن يسمال الله عندما ما يسمعها قال لكن يا دعوة سلتي يستمرن والله سبحانه وتعالى تملكتو نقري النزي هلت هلت آيانوا هون فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى بسورة النازعة بل إلى سورة اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر او يخشى من هذين الايتين هاتين الايتين نزي هلت ايا تلك تمرتي ستقون على وندموش من دنو تمرتو نتعلم ادب الداعية دعوة ميادر قسو كنزي هلت ايا كالتماري والله اقول لكم هلو قزي انكفات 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 نمي قدمو من دنو تمرتو አንዱ እንደ በመሳሌ ላቀርብላችሁ ወንድሞች አንዱ ዓለም መጣ እና ያገሪቱ አሚር የነበረው በጣም ጥሩ አሚር ሙእሚን ነው ማሻአላህ ነበር አንድ ቀን ከሮማውያን ከሩቅ አገር ሮማውያን ትልቅ ቡድን ወይም ደግሞ የተላከ ቡድን መጣና ከነሱ ጋር ሲነጋገር صلاة العصر كجماعة كجماعة نو يلفو صلاة العصر يسلف قن صلاة العصر جماعة وسيسجدو نكا لنا كذبو هلا صلاة سجدو نوالي أو سجدو والكوالو صلاة اللفبين صلاة الجماعة اللفبين بلو بتعمى الزني أهون يمسجدو إمام متأنا أدب يللو إمام نو ينبرو السو مت أن أنت أمير المؤمنين أنت الترابام أنت من دنة صلاة تسالف الله صلاة الجماعة تسالف الله حياة الله من دي الله لا تفرام بلو ودك أبتن قدي كذاب خلا أميرو بت أنت نددي من ألو سما ألو لعلمكن لإمامه يا هذا ألو إن الله أرسل رجلا أصلح منك الله كان تبلت ايه صالح هنا وسو لاكي الى من الى من دنو يلاكو الى رجل كافر ادعى الالوهية موسى مالتونو موسى لفرعون انت سوالو لامام مسجد كونو الله سبحانه وتعالى كان تبلت ايه سو لكوال موسى مالتونو وديت لكوال اني الله ننيالو فرعون ودسو لكوال لكن من هلو الله من بلو لكو فقولا له قولا لينا بلونو يلاكو اذهبا الى فرعون انه طغى
فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى، فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. إن سلكات شو هلت تلالك رسولك سلكات شو ودي أكفر إنسان لسلاسك البلوت بلون إلاكو أنت زي ما تدم وأنت ما تربع من أطفه ونيز سلاة الجمعان ويسلف كوت خلاص يا أخي بهيوتي هلو سلاة الجمعان لقزي أسلف كوت نزي تسلبني على من أبلو وتابو لونا أبرروا كبيتو مارتنا تمام أدبي للون نزي ما برر اللبات. قال له هذا وهو كافر ملعون، كافر ملعون فرعون يالي، قولا له قولا لينا بلون إلاكو عليه. سبحان الله العظيم. وموسى يلين لرجل قال أنا ربكم الأعلى، موسى أنا ربكم الأعلى يا لو سو عند الزيه إشي يزيه أنت أرلن قراتشو نقدي هنا قر سيفارو قوت أدبي للو إمام أدبي للو عالم نين باينو متو لأميرو يما يبال نقر ألو مالتنو أدبي بيسن الوالن يزيه أنت أرتا ملكتو وندموش. أبو يوسف يتبالو تلقوا يا أبو حنيفة تمارينو أبو يوسف يعقوب سمو يعقوب نو كتل سمو يا أبو يوسف إني إبراهيم ننسمي قن أبو محمد تلوني الله يدومو يعقوب نو سمو لكن أبو يوسف تبلو يترال تلقوا يعني ينتنو يا سيدنا أبو حنيفة تمارين أبر أهون عندك أن الزاق زي نبرو هارون الرشيد يتبالو أمير المؤمنين نبر. منو هارون الرشيد تاكالاتشو هارون الرشيد بإجون كوان ملكت بيست تئزازو يمفتس أم نقوس نبر أمير المؤمنين مريتوا يهجن عالم قلوب يهنوشو عالم عند سوستنيا يغزا نبر one third of the world بمولو بإجو نبر السو عربا قرش بمولو تمام إست آسيا بمولو فار إست يعني ندزي بمولو بإجو نبر. خطبة سيادرق هارون الرشيد خطبة سيادرق جمعة من النبر بمسكوت يعينا دامنا چلم لم لم يلال تنو مريتو يچلم دامنا تمت ألج أهون دامنا وسينكساك السيايو خطبة يادرق من يلال أيتها السحابة أنتي دمنا إلى تر أمطري أينما شئتي بفلك شون بوتا هجنا وهافس الشي فإن خراجه سيأتيني بفلك شون بوتا وهاب التفشي ياومي بك لو أهل ودنين أمي متأو مالت قزاتو السمي قزاو سفي مريت نبر ماتنو الزيكا فسش وها لنينو متوشي كيلومتر هدش بالتفشي لنينو مكنياتهم مريتو السنم يقزاو ينبرو اندزي اينت امير المؤمنين عندك انكونو. سبحان الله العظيم. يا محمد يا سعيد يا مصطفى يا ابو انيس يا ابراهيم سراج يا ام هيام يا ام سهام هلاتشم هلاتشن يا اخوة سنت بقامت سنت سلاة الناس اللفالن جماعة سلاة انكوان الحمد لله الناس اللفن هونال لكن جماعة سنت قزي وندوش بيه سامتهم ميالفات شوالي بيه كانوا ميالفات شوالي يسو يو أمير المؤمنين مريتهم بمولو يقزا يعني كفلقي كفلق قال كفلقي انتني ست قال تلك مري يالي عندك أن بيتشا صلاة الجماعة صلاة العصر اللفت نقوسنو سبسبا نبرو بسبسبا وبتقام بتقام السحساب نبر ويت نبرنا صلاة العصر جماعة سجدوا كسجدوا بهلا أوك أي صلاة أنت تسجد لكن ده زاه سو يوم عالتنا الزيجن علمو متى علمو ما إنه أبو يوسف يا أبو حنيفة تماري تمام متى أنا من علو يا أمير المؤمنين علو تملكتو أدب تملكتو عندي تبرشقوها يزو متى. فقال يا أمير المؤمنين نعم مريت بمولو وهاي لم تبلو درك بتل مريت ودلاي سناي دمو سماي زنابة تازنبن مريت عندك كنت أتي متهل وهاي لم يالتشو بمريت يهيتشو وها بتشان ببرشو يالتشو وها السوا بتشان ويك الرشنا
ውሃ በጣም ሲጠማ ውሃ አምጡልኝ ተብሎ የለም ውሃ በመሬቱ በሙሉ ይህችን ብርጭቆ ብቻ ነው ያለችው ብሎ ቢያመጡልህ ስንት ትገዛት ነበር አለው። ወላሂ ውሃ ከሌለ ሌላ የሚጠጣው ውሃ ከሌለ በግማሽ ንግስነቴ እገዛት አለሁ አለው። ያኒ ለዚህ ብርጭቆ ግማሽ ንግስነቴ ሰጥቼ እገዛት አለሁ አለ። እሺ ያለው አቡ ዩሱፍ ጠጣሃትና ረካ። አሁን ሽንቱ ሆነ ሲወጣ አላህ የሽንቱ ቧንቧው ዝግት ተደረገውና ሽንት ውጣ ብትለው ልክ እንደ እባብ ትወዛወዛለህ። ምክንያቱም የሽንት ቦታ ተዘጋ፣ ታለቅሳለህ፣ የደም ስርህ በሙሉ በቃ ተገታተረ፣ አንተም ራስ ምታት ምን ያዘ፣ ብልትህ በጣም ሽንት ውጣ ብትለው እምቢ አለ፣ በሙሉ ተዘጋ አለው። ምን ታረጋለህ አለው። ወላሂ ሽንት የሚያወጣልን ዶክተር ግማሽ መምለካ ግማሽ ንግስነትህ ቢለኝ የተቀረችው ግማሽ ንግስነቴ እሰጣለሁ አለ። አቡ ዩሱፍ ናሉ ሱብሓነከ ረቢ ሱብሓነከ አሉ። መምለከቱን ላቱሳዊ ኩበ ሚነል ማ ያንተ ንግስነት ሁሉ አንዲት ብርጭቆ ሞያ እንኳን መሆን አልቻለችም። መምለከቱን ላቱሳዊ ኩበ ሚነል ማ አዕጣከ አላሁ መጃነን አላህ በነጻ ሰጠህ። ቀኑን በሙሉ ስትጠጣ ሌሊቱን በሙሉ ስትጠጣ በየአይነቱ ጭማቂ በየአይነቱ ውሃ ስትጠጣ እያደርክ የቺ ያንተ ንግስነት አንድ ብርጭቆ ውሃ የማትሆን በነጻ ሰጠህ አላህ ስብሐ ወተዓላ እንዴት ሰላተ ልዓስር ታሳልፈዋለህ አሉ። አሚር ልሙእሚኒን ሃሩን አረሺድ ልክ እንደ ህፃን ለቀሰ። አቀራረብ ተመልከቱ እና እንዴት እንደዚህ የሰጠህ ጌታ እንዴት ሰላት ታሳልፋለህ ብሎ ሲመክረው አለቀሰና እቅፍ አርጎ ሳመው ለዓለሙ። ከዛ በኋላ ቃል ገባለሁ ካሁን በኋላ የፈለገውን ከሰማይ የሚወርድ ሰው ቢመጣን ሰላት ጀማዓ አላሳልፍም አለው። ነቢያችን ስ ሰለም ምን አሉ? የቁል ነቢ ስ ሰለም ማ ካነ ሪፍቁ ፊ ሸይእን ኢላ ዛነሁ ወላ ኑዚዐ ምን ሸይእን ኢላ ሻነሁ። ትህትና ጥሩ ያኒ ጥሩ የዳዕዋ ስልት ጥሩ ጠባ ያለው ዳዕዋና አቀራረብ አነጋገር በማንኛውም ነገር ከገባ ያስውበዋል መልክ ይሰጠዋል። ከማንኛውም ነገር ደግሞ ሪፍቅ ትህትናና ጥሩ አነጋገር ከሌለው ያኒ ቀቢህ ያደርገዋል። ሻነሁ ማለት ያኒ ያከፈዋል ማለት ነው። እና በሌላ አነጋገር ወንድሞች በአንድ አረፍተ ነገር በጥሩ አቀራረብ ነገሩ ይውባ ያኒ መልክ ያመጣል ፍሬ ያመጣል። በመጥፎ አነጋገር ግን ሁል ጊዜ ችግር ነው የሚያመጣው አሉ ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ኢዘን ይህ ነገር ነው። ወንዙሩ ኢላ ቀውሊሂ ተዓላ እዝሀብ ኢላ ፊርዐውነ ኢነሁ ጠቃ። መጀመሪያ ጠቅያን ሙተከብር ነው። እንዴት ሄዶ ይናገራል? يعني اذهب إليه مع أنه يتكبر وادعى الألوهية لكن انظر إلى أسلوب الدعوة فقل هل لك إلى أن تزكى إلى أسلوب يعني يلمان أسلوب كنو شحات تقال لك شو عند سو سلم من منه أنت سوية نعم سدك أستني يأتي أباتي بوكسي ستحل أنت أستني بيت كراي قبا أو ከሰጠኝ ደግሞ ምን እንደዚህ ይላል እንዴ የሚለምን ሰው ምንድን ነው የሚለው? ባረከላሁ ፊክ ወንድሜ፣ ይህን በላ አያምጣልህ። እናቴና ሚስቴ ስለታመሙ የህክምና ገንዘብ አጣሁ። ትህትና ነው የሚናገረው አይደለም። አሁን ደግሞ አላህ ሙሳን ያስተማረው የዚህ አይነት ነው። የቁል ስብሐነ ወተዓላ ፊ ሱረት ጣሃ ተመልከቱ። ፊ ሱረት ጣሃ ምን ይላል? ከአርባ አንደኛው አያ ጀምሮ ወስጠናዕቱከ ሊነፍሲ አንተ ሙሳ ለኔ ብዬ ነው እንትን ያዘጋጀሁት ለኔ ብዬ ነው። እንዴት አዘጋጀው? በጠባይ በኃይል በአእምሮ በሁሉ ነገር አዘጋጀው። ወስጠናዕቱከ ሊነፍሲ አለው አላህ። اذهب انت واخوك باياتي ولا تنيا في ذكري دعوه የሚያደርግ ሰው ወንድሞች يعني አላህን ካልፈራ ዚክር ካላበዛ ቁርአን ካላበዛ يعني አይሳካለትም። ወላ ተንያ ፊ ዚክሪ
وده فرعون ستيد ملاسه بمولو ينتبت تبنتنو بذكر اللهم عني اللهم عني اللهم عني لا إله إلا أنت يا ليد. اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. طيب ثم أراه معجزات أهون قدي الله بسورة النازعات يا لون قدي السنج قمو فرعون هده استغفر الله موسى هده وده فرعون قبا إني يا الله ملك تنيانا ينا السمان يا لو شي من أدرقه فرعون تكبر مجوه جمره في سورة القصص سلاسة الناس سلاسة هولو التنيو آية الله من عليه فلما أتاها نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجر من الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين وأن ألقي عساك. شوف سياسة مروكونو استي بترهن تعالوا له الله نو بتره تعالوا له تعال سيادرقو وأن ألقي عساك فلما رآها تهتز بترنسيت إلى موسى ودئباب تكعيرج فلما رآها تهتز كأنها جان جنة مسلالج لك تقر إباب تلك إباب هنا موزاوز جمرة بترك هنا ولا مدبرا. يا أخي إني أن قربني نزي لي الله فيتنو الله زند تقمته كإباب فرتو ودو هلا ششي هنا قال لا تشون دموج استي استماكورت باب بتقرني أنا ونقدي بامرني أبلا لا استماكورت يعني أني كنت استي ذوقيت يعني نقرون استي تأمو هنا إباب كإباب فرتو كالله جاي أستما أستنتنوت إشي أستنتنوت هنا كالله جاي يتناقجره إباب وإباب سكرير بترو فرنا ششي وأن ألقي عساك فلما رآها تهتز كأنها جان ولا مدبرا ولم يعقب بك ششكو الله من قاله يا موسى أقبل لمن دنوب تششو أنت ولا تخاف إنك من الآمنين من ما ترقهم إبابوا من ما ترقهم تمنس نجالو كذبوا هلا نقدي بترو وده أباب ندميك أير أستمارو نقن دايفرا مكناتهم الله با يستمرو نرو الزهدو فرعون قا بترو سيتقلو وده أباب سيكرر فرعونم يششال موسى مششال يهن دايهون بدم باستكاكلو مالتنو كذا قطلو منالو اسلك يدك في جيبك اجيه ببته لا أسقباو لأن كالادا جنال الله الزالم بوست ببته أسقباو كذا أسود أوستي ألو يستمروا كون لك نستمري موسى من هذا الرجل إجوا ببتو أو أسكبوا استي أو طوالو الله أو طوالو إن الزهر قص أو طو إجوا تخرج بيضاء من غير سوء إجوا تام وادلم ويمي ملات أمنامن سايهون بت أنا ويا اللي إجوا برهانا برا إجوا ده برهان تكعيره وضمم إليك جناحك من الرهب فذانك برهانان من ربك إلى فرعون النزيه للتأمريزة ودى فرعون هداله هده ودى فرعون هده سبحان الله العظيم. قال صاحب الكشاف فإن قلت ما معنى واضمم إليك جناحك من الرهب قلت أن موسى عليه السلام لما قلب الله العصا حية فزع واضطرب فاتقاها بيده كما يفعل الخائن من الشيء فقيل له إن اتقائك بيدك فيه غضاضة يعني منقصة عند الأعداء فإذا ألقيتها فعندما تنقلب حية فأدخل يدك تحت عضدك مكان اتقائك بها ثم أخرجها بيضاء ليحصل الأمران. انقديه إبابو فرعون فيت ستتقلو وده إباب كتقيري التفرا كتان ده زيالك إجيه وده ببته سقبانا أسوطاو برهان يا برال فرعون إنزيه لتو تأمر سياي يامني هنا لالو انقديه
ينتشكم وهي دمارتنو. ثم اسمع ماذا فعلت هذه العصا، وهذه الآيات التي أقرأها الآن هي التي تبطل السحرة. أهن انقريه يا موسى نا يا فرعون بهولتاتشوم يتغني يتكستي تلك تأمر قتلن لما تأوسامنت نو منمارو انقريه أهن يتدرسن وندموش موسى الله استمارو بالوادي المقدس يطوى بدب بارغو استمارو ازغاجو بابي هاي ايفرم ايفرام اجو نچ بتهون برهان بيهون ايفرام تمرو يعني مندنو متلو ترين ادرغو اهون ود فرعون هيدي كفرعون قام من تغني تلكم نغير يالو ايات بسو ان شاء الله يا فرعون نغير يدمدمال نا يهن كالكو بوهالا يزاري تمرتاچن بزين ناتقاللالن جن تلقو نغير يقروا هون بفرعوننا بموسى من تكسته امنه علمنم من ادرجه سحراوچ سحراوچ بمولو طرتو 40 شي سحرا طرتو ايتو انغدي كستتو لمطاو سامتنا يوال ان شاء الله اوكي.